جی ناظرین، السلام علیکم۔ ما حافظ بزدار ایڈووکیٹ، مئے پجیا موجود ہے رمضان خان بزدار صاحب۔ ایشیا مت شر ایشیا حالاں دیاں، شا حیران بے۔ ایشیا ہر کے وقت ایک ناظرین فون کھے، گوشے ہر وقت کوئی کارے مزے بیتگا رہے۔ ہر کے وقت یا فون کات کے، فون کہہ دی، ہیلو، بڑی آپ چھ بھی تو ما بول ادا فلانو، فلانو کٹ دوسے جتو، فلانو اغوا بھی تو، فلانو زالے کشتو، فلانو ڈگارا قبضہ بھی تو۔ خدائی کوما گو نی ایدا کھل، کھل ہے تو پیچھے کھاد ہے۔ کھاد ہے، کھل ہے، دان ہے۔ تو اے تھا روڈ ہے؟ انڈس ہائی وے۔ ہاں، انڈس ہائی وے۔ اے محمود گڑھ نا تو گزائے آخرا دکان کا ہے رمضان جی۔ واپڈا کالونی۔ واپڈا کالونی۔ دکان نام چی ہے؟ بزدار ٹریڈر۔ بزدار ٹریڈرز نام جگہ رمضان بھائی ہے، دکان ہے، رمضان صوبانی ہے اور ایشی ہے دکان بیائے گا کہ موسنی منا منجے گرگے چٹی کپ تو پچ لگا نا منجے گرگی بھی تو خاص کرنا ہے تو یار سب چیز زیرگا نہیں اتکے نہ تئی چی علاج ہے، وہ بات تو تھوڑی سی اور نہ سنگت، سنگتا مگا بڑھائے نے ایش ہیں اور آ سیمنٹ والا نے دوئیں سنگتاں بڑھائے نے نوجواناں شے مفت سلام بابا شکریہ۔ مہربانی۔